تاریخ کوں انشاءاللہ تہاݙی غریب عوام تے ایں غریب گھرانے دی فتح ہوسی۔ اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے۔ کتھے ݙو نمبر نوکری واسطے، کہیں ٹرانسفارمر واسطے پورے وطن تے وسیب کوں ویچ ݙیندن۔ اگر کتھائیں کہیں کوں نوکری ملے، کہیں غریب کوں ݙیندن؟ پہلے انہاں دے اپݨے گھر پورے نئیں تھیندے۔ اللہ تعالیٰ تہاکوں عزتاں دا مالک کرے۔ تہاݙا نہایت مشکور ہاں۔ میکوں امید ہے کہ فتح اللہ خان دی اڄ اتھے عدم موجودگی، اوندا نہ آوݨ، تساں اوندی وقت دی کمی دی وجہ کول اینکوں تساں قبول کریسو میݙی شکل دے وچ۔ اساں کیونکہ علاقے ونڈائی ودے ہیں کہ کوئی کتھاں تے کوئی کتھاں، لہذا تہاݙے درمیان حاضر تھئے اور تہاݙے کولے توقع گھن کے ویسوں کہ انشاءاللہ 8 فروری کوں ساݙے ٻانہہ ٻیلی بݨسو، ساݙے بھرا بݨسو اور انشاءاللہ جو قدرت کوں منظور ہویا تاں میں یقین نال آہدا پیاں نے کہ اگر قدرت کوں منظور ہویا، جیڑھا میں غریب عوام دا محبت تے پیار ݙیہدا پیاں، میݙے کوں تہاݙے کوں ناراضگی نہ ہوسی، کیونکہ میں ونڄݨا ہے۔ اللہ تعالیٰ تہاکوں آباد تے شاد رکھے۔ دعا، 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 آمین۔ دعا۔ حافظ سجاد، دعا منگوا۔ آمین۔ اللہ۔ اگر ایں ڳالھ تے نن ٻجھدے، ایں ڳالھ دے اتے لوک کہ جیڑھے ویلے ساݙے اتے اللہ دے پاسے کول ہک عذاب آئے اور ساݙی نہر ترٹی ہے، خدا گواہ ہے کہ ٹوٹل جیڑھا اقتدار انہاں کول کن فیکون دا اقتدار ہے، اے کم کرݨ آوے نا تاں ٹوٹل 27 دیہاڑاں دے وچ اے کم مکمل تھیندا ہے۔ اے 2 سال تک عوام کوں رول سٹے نے، اوکوں وی سیاست دی نذر کیتی رہے کہ صاحب میاں خیل کھڑوتن تھے۔ بلکہ میں تاں اے وی سݨے کہ ہک دفعہ کوئی گٹا مٹا فخر خان بݨیندا ہئی، اونوں کوں مشین ہی وچ ونڄ پئی، اونوں کوں ولا کپیندے پئے ہن۔ نہر کوں کپیندے پئے ہن، وݙی۔ وݙی نہر کوں۔ اور اوندے بعد وی اگر ساݙی مخلوق، اگر اللہ دی مخلوق اگر ایں ڳالھ کوں نہ سمجھے کہ ساݙے وسیب واسطے کون بہتر ہے تے کون نہیں، وت اللہ تعالیٰ وی فرمیندے کہ جیڑھا اپݨے آپ کوں آپ حق تے سچ دے پاسے نہ نیوے، وت اوندا اللہ تعالیٰ وی مددگار نہیں تھیندا۔ تاں تساں کوں میں التجا کریساں کہ تے تہاݙا حق ہے، کوئی احسان کہیں دا کونی۔ پچھلے 10 کول 15 سالاں کول تہاݙے ایں تحصیل دے اتے اور ایں ڈسٹرکٹ دے اتے او ساݙے اتے اقتدار دے کرسیاں دے وچ براجمان ہن اور ہمیشہ انہاں دا ایہو وتیرہ رہے۔ انہاں دی سیاست دی جیڑھی بنیاد ہے، او وی اسی صورت دے وچ ہے کہ ویسوں 15 پائے جیلے اپݨے آپ کوں منتخب کر گھنسوں، 5 سال اپݨے کول او جیڑھے انہاں دے کول وسائل ہوندن، اپݨے گوݙے تلے رکھیندن اور اوندے بعد ساݙے لوگاں کوں اتنا مجبور کر ݙیندن، نہ انہاں the road ہوندے، نہ پیوݨ دا پاݨی ہوندے، نہ بجلی ہوندی ہے، نہ ٹرانسفارمر ہوندے۔ اوندے بعد اوہے لوگ انہاں توں مجبور تھی ویندن اور انہاں دے نال انہاں دا سودا کریندن کہ تہاݙا اساں فلاݨا کم کریندے ہیں، تساں اساکوں ووٹ ݙیو چا۔ خدارا اپݨے ضمیر دی بنیاد دے اتے ووٹ ݙیوائے۔ اے نہ ساݙے تݙے دے ہن، نہ ساݙے غم دے ہن، نہ ساݙے خوشی دے ہن۔ اور میں ایندے نال نال تساں تمام بھراواں کوں سوال کرینداں، خدا واسطے حق تے سچ دی ڳالھ کرائے۔ اتھائیں جیڑھے پنڈال وچ غریب لوگ موجود ٻیٹھے ہوئے تے، تساں انہاں کوں ہتھ ملا سڳدے وے؟ ملا سڳدے وے ہتھ؟ اڄ او تہاݙے بوہے بوہے تے، دروازے دروازے تے، ہک ہک بوہے دے اتے اوکوں مجبور کیتی ودے ہیں۔ اور انشاءاللہ ایندا سہرا وی غریب گھرانے توں ویندے۔ اگر اساں انہاں دے مقابلے چ الیکشن نہ لڑوں تے تہاݙے پرچیاں بھیجے نا کہ فلاݨا مولانا صاحب تے فلاݨا خان الیکشن لڑدا پئے۔ تہاݙے کول توقع رکھینداں کہ تساں حق تے سچ دا ساتھ ݙیسو، پاکستان پیپلز پارٹی دا ساتھ ݙیسو اور 8 تاریخ کوں تیر دے اتے مہراں لا کے تساں اے یقین ݙیواوݨا ہے کہ انشاءاللہ اساں اپݨے وسیب دی ترقی اور وسیب دا بہتر مستقبل واسطے، انہاں معصوم بچیاں دے مستقبل واسطے اساں اپݨے ضمیر دی بنیاد تے ووٹ ݙیسوں۔ انشاءاللہ جیڑھے ویلے تریسو، پرلے پاسوں وی ݙوہیں بھرا ہن، انوں وی ݙوہیں بھرا ہن۔ اساݙا جیڑھلے موازنہ کریسو تاں انشاءاللہ میکوں یقین ہے کہ تہاݙے اکھیاں دے سامݨے میاں خیل تے غریب گھرانہ کوں تھیسی۔ اور اوندی کوشش رہی ہے کہ اوں ہمیشہ، وݙا آدمی کیوں نہیں، لیکن اوں بھرپور انداز دے وچ اوں غریب دے نال کھڑو ویندا ہئی جیڑھا حق تے سچ دے اتے ہوندا ہئی۔ اور ساکوں وی اے نصیحت کیتی ہاسی کہ اگر کہیں غریب اگر حق تے سچ دے اتے ہووے اور اوندے نال اگر تساں کھڑو کے اوندی مدد کیتی، اوندی امداد کیتی، تاں ایندی پرواہ نہ کرے کہ پرلے پاسے کوئی 500 ووٹ ہے تے انوں شودے دا ہکو ووٹ ہے۔ تاں میں تہاکوں آکھیا بحیثیت مسلمان، اے ساکوں نصیحت کر کے ڳئے کہ انشاءاللہ اللہ تعالیٰ تہاݙا مددگار تھیسی اور انشاءاللہ اوں سنت دے اتے اساں عمل کریندے پئے۔ اساݙے، میں جیڑھے ویلے الیکشن کمپین وچ قریشی موڑ کوں لا کے تے پنجاب دی باؤنڈری تک جیڑھے وی گاؤں دیہات وچ ڳیاں، شکر الحمدللہ، گلا تھوڑا جیہا پچھوں چپ کریں چا۔ جیڑھے وی کہیں دیہات تے جھوک دے وچ ڳیاں، تاں میں فخر نال آہداں کہ اگر کوئی سکول دی نشانی کھڑوتی ہے، کوئی سڑکی پئی ہے تھئی، کتھائیں کوئی چھوٹا جیہاں ہسپتال دا بی ایچ you کھڑوتے تھیا یا پاݨی دے پیوݨ دے سکیماں کھڑوتن تھئے، تاں انشاءاللہ ایں غریب گھرانے دے کھڑوتن تھئے۔ اور میں ہر جاہ دے اتے آہداں کہ اے جیڑھے تہاݙے اگر کوئی سڑکی ہے یا سکول ہے یا بی ایچ you ہے یا پیوݨ دا پاݨی ہے، اے کوئی ثناء اللہ خان احسان نہیں کیتا، اے تہاݙے حقوق ہن جیڑھے تہاݙے دروازے تک آئے۔ اے تہاݙا حق بݨدا ہے، کہیں دا کوئی احسان نہیں ہوندا۔ اے ہݨ میݙا بھرا ملک شفیع آہدا پیا ہے کہ روڈ دے اتے کم شروع تھی ڳئے، کوئی چار پنج دیہاڑ رہ ڳئے، ایندے وچ اے کم مکمل تھی سڳدے۔ اڄ اڄ پچھلے ٹائم میچ دے پروگرام، اوندے وچ تساں شرکت تاں نہیں کر سڳدے ٹائم دے مطابق، باقی جیڑھی عزت تھی اوندے اللہ تعالیٰ بخشے، اللہ تعالیٰ بخشے، اللہ تعالیٰ سلوک اتفاق ݙیوے، اوندے والا سایہ۔ السلام علیکم۔ کھڑے، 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 ہک منٹ ولی خان۔ جی۔ جلدی منگوا، جلدی، جلدی۔ اڄ سے با سردار کردار خان کوں۔ تہاݙے نہایت مشکور ہاں۔ اصل جیڑھی تہاکوں میں اپݨی بنیادی طور دے اتے اپݨی تکلیف کھڑا ݙسینداں، میں بالکل منگل تے بزدار توں بالکل ڳیا نہ۔ اور اڄ جیڑھے اتھے شمولیت کریندے پئن، کٹر جمعیت دے لوگ اور مولانا صاحب، آپ مولانا صاحبان ہن۔ انہاں دا جمعہ نماز the time ہے، میں انہاں کوں 10 وڄے the time ݙتے، ہݨ میں نال زیادتی لڑدے کھڑوتے ہن۔ وچ پروگرامات ہک ݙو ٻئے اتھے تھی ڳئے، پروگرام ساݙے گھرے دا ہکو ہئی۔ تے میں تہاݙے کول توقع رکھینداں کہ جیڑھے میݙے جیویں بھرا بݨدے پئے، انشاءاللہ بھرا ہوسوں۔ اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے تے میݙی اے معذرت قبول کریسو، میکوں جتنا جلدی میکوں اجازت ݙیسو، اتنا تہاݙا نہایت مشکور ہوساں۔ اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے۔ باقی تہاݙے سامݨے حاضر ہی تھیا کھڑوتاں اور اے وعدہ کریندا پیا کہ اچھا، ٻئی ڳالھ وی کریندا کہ تساں آہدے انہاں کول ولا تھی کے آواں، ولا میں تہاݙے کول کھڑونداں، لیکن مسئلہ اے ہے کہ انہاں جمعہ نماز the time ہے، انہاں کوں میں 10 وڄے the time ݙتا ہے، نہایت لیٹ ہاں۔ تے میݙی اے معذرت قبول کریسو چا۔ اللہ تعالیٰ تہاکوں آباد تے شاد رکھے۔ تے میکوں دعا منگاؤ چا تے میکوں اجازت ݙیو چا۔ تاں او تھی ویسی۔ تے میݙا تھی ڳئے مسات فوت بڈیسر دے اتے خودو۔ تے بس اے حاضری قبول تے دعا ہی منگوا تے کوئی جیڑھی مدد تھی سڳدی نے او آپ کرو۔ ملک جانی صاحب، نظام خان بڑا سوہݨا حال حوال کریندا پئے۔ اللہ تے خوش رکھے۔ ملک جانی ساݙا پہلے وی خان سنگتی ہے۔ سردار فخر اللہ خان دی کوئی ناراضگی ہے خان دے اتے، تے میں پیشہ انسان کول تھی ونڄاں نا، ہکے گھر دی مثال ہے نا، او تھاں ہکے گھر والے تھڑک پوندا۔ بہرحال اے اڄ ولا ساݙو آ ڳئے الحمدللہ، تے بس دعا منگویندے پئے، باقی سر۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے بھرا، بس مختصر کریندے پئے شارٹ۔ میں تو صحیح۔ ٹھیک ہے۔